بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ پچھلے ݙینہواریں تہاݙے نال ہک واقعہ شیئر کیتا ہاسے، ماݨہ امداݨی دے حاجی گلزار احمد مبینہ طور تے پولیس دے تشدد نال ہلاک تھی ڳیا۔ وارثیں مین انڈس روڈ 6-7 گھنٹے بلاک رکھی ہئی تے تاں ونڄ کے کوٹ چھٹہ ایس ایچ او اور ٻئے جیڑھے اہلکار ایں ریڈ اچ شامل ہن، انہاں دے خلاف 302 دے تحت ایف I R درج تھئی ہئی۔ پچھلے ݙینہواریں او مرحوم دی قرآن خوانی ہئی، میں اوندے ذاتی طور تے شریک تھیاں۔ اتھاں ونڄ کے اہل علاقہ لوکیں کنوں جیڑھا کجھ پتہ لڳے کہ گلزار احمد ہک اچھے کردار دا حامل شخص ہا، محنت کش ہا، سعودی عرب وچ رہندا ہا۔ کوئی 2 مہینے پہلے اوندا ہک ٻال جیڑھا وݙا سارا جوان ہا، دریائے سندھ دے اتے مچھی دا شکار کھیݙݨ ڳیا ہا تاں او دریا وچ بیچارہ ٻݙ تے مر ڳیا ہا۔ لیکن کرونا دی وجہ فلائٹس بند ہن، حاجی صاحب اوندی آخری رسومات شریک نہ ہن تھی سڳے۔ ہݨ او آیا ودا اپݨی ݙوجھی بیگم ہوراں دے گھر سسرال دے دعوت کھاوݨ۔ اتھاں دعوت کھادی نے، رہ ڳن اتھائیں۔ اوندے بعد 1 وڄے ستن، پولیس ہن ترٹی ہے۔ او میں پچھلی ویڈیو تک سارا پولیس دا موقف وی اور ورثا دا موقف وی ݙے ڳیا۔ ہݨ ایں کیس دے وچ ݙو ڈیولپمنٹ ہن۔ میں کہ انہیں اپڈیٹس کنے اپݨے سبسکرائبرز کوں آگاہ کر رہا ہاں۔ او ایک 16 ایم پی او دے تحت احتجاج کرݨ دے سلسلے جیڑھا روڈ بند تھئے، اوندے وچ 15-16 معلوم، 25-30 نامعلوم افراد دے خلاف ایف I R کٹ ݙتی ڳئی ہے۔ اوں ویلے ڈی پی او صاحب نے احکامات ݙتن کہ ایں ایف I R کوں سیل کر ݙتا ونڄے، لیکن ݙوجھے ݙیہاڑے او F I R social media دے اتے گردش کریندی پاتی ڳئی ہے، جیندے نال پورا محکمہ پولیس پریشان ہے کہ ایف I R seal جیڑھی کرݨ دے احکامات ہن، او پبلک کیویں تھئی ہے۔ بہرحال جیویں تھئی ہے، تساں سمجھدے ہو کہ ہک ٹول ہے پولیس دا، جیڑھے ویلے ݙیکھسی معاملات ان ہینڈ نہیں رہ ڳئے، کنٹرول وچ نہیں رہ ڳئے، پچھے ہی ایف I R تے ایکشن تھیسی، تاکہ معاملات کوں ذرا ٹھڈا کیتا ونڄے، اپݨے اینگل دے نال انہاں کوں سنبھالیا ونڄے۔ حالانکہ احتجاج کرݨ ہر بندے دا، ہر پاکستانی دا حق ہے، اور اے ݙٹھا ڳئے کہ جے تک شدید احتجاج نہ کیتا ونڄے، او تک قانون حرکت نہیں آندا۔ اور شاید ہوں روڈ بند کرݨ دا ہی نتیجہ ہے کہ ایس ایچ او کوٹ چھٹہ اور باقی اہلکار جیڑھے ہیں کارروائی شریک ہن، انہاں اتے ایف I R تھئی ہے۔ ݙوجھی ڈیولپمنٹ اے ہے کیس دے وچ کہ F I R, O sorry, post mortem report, basic جیڑھی پوسٹ مارٹم رپورٹ ہے، او آ ڳئی ہے، جیندے وچ تشدد دا ذکر کائنی، سوائے ایندے کہ اونکوں سڄے گردے دے اتے 5 ضرب 2 سینٹی میٹر دا ہک زخم ݙٹھا ڳئے، جیڑھا ورم دی صورت موجود ہا۔ تے اوندے علاوہ نہ جسم دے اتے کتھائیں کوئی خون دا دھبا کہیں کپڑے تے ملے، نہ کوئی چوٹ دا نشان پورے جسم تے ملے۔ تے کاز آف ڈیتھ جیڑھی ہے ڈیفائن کریسی، او لاہور ادارے کوں بھیج ݙتی ڳئی ہے۔ اوندے وچ غالباً مہینہ، ݙیڈھ مہینہ لڳ سڳدا رہندے۔ تے اتھوں اوسی تے ہارٹ اٹیک یا کوئی ٻی وجہ ہے اوندے فوت تھیوݨ دی، او جیڑھی ہے ڈیفائن کریسن ڈاکٹرز۔ تے میں جیڑھا کجھ آکھݨا، اے اپڈیٹس تہاݙے نال شیئر کرݨے ہن۔ آکھݨا اے ہے کہ اللہ تبارک و تعالیٰ گلزار احمد، اوندیاں ݙو بیوگان، اوندے ٻچے جیڑھے ہن، انہاں کوں انصاف ݙیوے۔ تے قانون دے تحت جیڑھا وی بݨدا ہے، او جیڑھا ذمہ دار ہے، اونکوں اوندے مطابق سزا ملݨی چاہیدی ہے۔ اگر ساݙے پولیس والے بھرا ایندے وچ بے قصور ہن، تاں انہیں کوں انصاف ملݨا چاہیدا ہے۔ اگر گلزار احمد نال یا اوندے لواحقین نال کوئی زیادتی تھئی پئی ہے، تاں انہیں کوں وی انصاف ملݨا چاہیدا ہے۔ اللہ تعالیٰ تساں سارے کوں اپݨی حفظ و امان رکھے۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔